اهي هڪ ٻئي مان اميد رکي سگهن، اهي هڪ ٻئي مان اها ايڪسپيڪٽيشن رکن ته اسين انهن کي چونداسين ته هو ها ڪندا، تنهن جي ڪري مون چيو ته اڄ هن پروگرام ۾ هر حال ۾ وڃڻو. توهان کي خبر آهي ته آئون سڄي سنڌ ۾ هلان ٿو. گذريل ٻن مهينن ڏيڍ مهيني ۾ مون سڄي سنڌ جهاڳي آ. وارهه ۽ سکر ۽ خيرپور جوسي کان وٺي ڪڙيا گور ۽ سلام ڪوٽ ۽ مٺي ۽ بدين ۽ دادو ۽ نواب ولي محمد ۽ ڪراچي. آئون توهان کي پوري ذميداري سان ٻڌايان پيو ته مون کي ٻه سنڌون نظر پيون اچن. ٻه سنڌ. هڪڙي سنڌ مير صاحب ۽ حئي صاحب آئون اميد ٿو ڪيان توهين شايد ڪجهه سنڌي سمجهو. ٻه سنڌون آهن. هڪڙي سنڌ مئل، ڪٺل، چچريل، تباهه ڪيل، برباد ڪيل، لٽيل، هيسايل، ڊيڄاريل سنڌ، جنهن ۾ ڪماند جو فصل لهي ٿو ته ڪاٺين جي ڀريء وارو اگهه ڪونهي، جنهن ۾ ڪڻڪ لهي ٿي ته بارداڻو من پسند ماڻهن کي ملي ٿو، جنهن ۾ فصل پوکجي ٿو ته يوريا گم ٿيو وڃي، جنهن ۾ ماڻهو پنن پيا، جنهن ۾ نياڻيون ڏهرڪيء مان نڪري لاڙڪاڻي اچن ٿيون، لاش لٽڪيو پيو آهي، چون ٿا خودڪشي ڪري ڇڏيائين. جڏهن ڇوڪريون دادوء مان نڪري لاڙڪاڻي اچن ٿيون، نوشين ڪاظمي، نمرتا ڪماري، نائلا رند لاش پيا آهن. سنڌ جي ڇوڪرين کي خودڪشيء لاء به شوق ٿئي ٿو ته وڃي هاسٽل ۾ خودڪشي ڪيون. خودڪشي ته ويجهي جاء تي ڪبي آهي. جيڪڏهن مون کي خودڪشي ڪرڻ جو خيال هجي ته آئون وڃي حيدرآباد جي درياء تان ٽپ ڏيان يا ڦليلي تان ڏيان يا هتان 500 ڪلوميٽر پنڌ ڪري وڃي سکر بيراج تان ٽپ ڏيان. خودڪشي ڪرڻ لاء پنهنجي گهرن مان نڪري هاسٽل جي بند ڪمري ۾ ٽيبل رکي، لٽڪي، ٿانو ٻڌي، يونيورسٽي ۾ تڙپي مريو وڃن. هڪ سنڌ آهي، هي سنڌ آهي، جنهن سنڌ ۾. ادا نعرا پوء مهرباني. جنهن ۾. آئون توهان جي پيار کي سمجهان ٿو I really appreciate it I love you too پر هاڻي ڳالهه ڪريون ۽ اها سنڌ اها پهرين سنڌ جنهن ۾ توهان جا حڪمران توهان جا شعر لکي پڙهي ڏين پيا چون ٿا بنا شناختي ڪارڊ جي آدمشماري ڪرايو. بنا شناختي ڪارڊ جي آدمشماري جو فائدو سنڌ جي حڪمرانن کي فائدو اهو ٿيندو جو تعداد وڌائيندا افغاني ڏيکاري، بهاري، بنگالي ۽ برمي ڏيکاري. اين ايف سي ۾ پئسا وڌيڪ ملندا. ان اين ايف سي جي پئسن جي عيوض سنڌ جو اقتدار، سنڌ جي طاقت وڪڻڻ لاء تيار آهن، هو سمجهن نٿا ته جڏهن انهن ماڻهن کي بنا شناختي ڪارڊن جي انهن کي سينسس ۾. ويران وڃي ڏسو، عمرڪوٽ وڃو، سجاول وڃو، اڇڙي ٿر ۽ کپري ۽ سانگهڙ جي علائقن ۾ وڃو، سنڌ ڀڙڀانگ، ويران، اها سنڌ آهي. اها سنڌ آهي جتي اقليتن جون ڀينرون اغوا ٿيو وڃن ۽ هڪڙا پير ۽ گادي نشين ويٺا آهن جيڪي ڪنهن به مرد کي مسلمان ڪرڻ لاء تيار ڪونهن. مسلمان ڪرڻي آهي ته فقط اقليت جي عورت ڪرڻي آهي ۽ اها به 14 کان وٺي 20 سالن جي وچ واري ڪرڻي آهي. اها سنڌ آهي. هڪڙي اها سنڌ آهي جنهن سنڌ ۾ جنهن سنڌ ۾ اجمل پهاڙي آزاد ٿي وڃي ٿو ۽ شاهه رخ نشاني تي آهي. هڪڙي اها سنڌ آهي. هڪڙي اها سنڌ آهي جنهن ۾ اجمل پهاڙي ڪيسن مان آزاد، ماڻهن جي سوين ماڻهن جو خوني اهو آزاد، ريمنڊ ڊيوس آزاد. ديت ڏئي ريمنڊ ڊيوس جهاز ۾ چڙهي هليو ويو پر سنڌ جا ماڻهو جيلن ۾ هوندا، قومي ڪارڪن جيلن ۾ هوندا. اها سنڌ آهي، اها سنڌ آهي جنهن ۾ لاش رکي اسان کي نواب ولي محمد جي روڊ تي سڄو ڏينهن ويهڻو پئي ٿو، رات جو ٻي بجي تائين ويهڻو پئي ٿو، تڏهن ايف I R ٿي ڪٽجي. اها سنڌ آهي، اها سنڌ آهي ۽ اها سنڌ آهي جنهن ۾ حيدر بخش جتوئي هارجي ٿو وڃي، جنهن ۾ جي ايم سيد هارائي ٿو وڃي، جنهن ۾ رسول بخش پليجو هارائي ٿو وڃي، جنهن ۾ سوڀو گيانچنداڻي هارائي ٿو وڃي ۽ آڪٽراء جو ٺيڪيدار کٽي ٿو وڃي. هڪڙي اها سنڌ آهي، اها سنڌ آهي جنهن ۾ بورڊن ۾ مارڪون وڪامن ٿيون. ڪاپيء تي شاگرد پاس ٿين ٿا، ميرٽ تباهه ڪيو ويو آهي، پبلڪ سروس ڪميشن پئسا ڪمائڻ جو ذريعو آهن، جن جاين تي شاگردن جون نوجوانن جون درخواستن جون هڙون ڀريون پيون آهن پر وزيرن جي آفيسز مان آرڊرز من پسند ماڻهن کي ملن ٿا ۽ شاگردن ۽ نوجوانن جي درخواستن جون هڙون نوڪرين جون پاڻي ۾ اڇلايون ٿيون وڃن. هڪڙي اها سنڌ آهي پر سنڌيو ان شام غريبا سان گڏ، ان درد جي داستان سان گڏ هڪڙي ٻي سنڌ آهي. منهنجون ڀينرون، هڪڙي ٻي سنڌ به آهي، هڪڙي اها سنڌ جنهن ۾ 70 سالن جي ٻڍڙي مائي جندو گاهه اوچو ڪري بيهي ٿي رهي ۽ قاتلن کي ڦاسي ڏيارائي ٿي ڇڏي ۽ جنهن ۾ هڪڙي 23 24 سالن جي ام رباب پيرين اگهاڙو سڄي سنڌ جاڳي ٿي ۽ قاتلن سان مهاڏو اٽڪائي بيٺي آهي ۽ هڪڙي اها سنڌ جنهن ۾ پروين ۽ فرزانه جمالي وڙهن ٿيون. هڪڙي اها سنڌ جنهن ۾ غريب عورت، غريب عورت جيڪا پڙهيل ناهي، اها شيرين جوکيو قاتلن جي آڏو ديوار بڻجي ٿي ۽ چئي ٿي ور جو سودو نه ڪندس. هڪڙي اها سنڌ آهي. اها به سنڌ آهي اها ياد رکو جنهن ۾ ننگر پارڪر جو هڪڙو سول جج پنهنجي قومي ۽ انصاف جي غيرت سمجهي ڪارونجهر جبل جي کوٽائي روڪرائي ٿو ڇڏي. اها به سنڌ آهي، اها به سنڌ آهي جنهن ۾ سنڌ جا ماڻهو شڪارين جي آڏو ديوار بڻجي ٿا وڃن. اها به سنڌ آهي جنهن ۾ ٻيٽن. ادا توهان کي نعرا هڻڻا آهن ته نعرا هڻي وٺو. بابا نعرا نعرا هڻو ته پوء 2 منٽ کان پوء ڳالهايو. هڻي ورتو نعرا؟ ٺيڪ آهي پوء پاڻ گڏجي هڻنداسين. پاڻ سڄي سنڌ سڄي سنڌ سڄي زندگي نعرا ته هنيا آهن ٽپڻ ويا نه پاڻ نعرا به هڻون. تنهن جي ڪري هڪڙي ٻي سنڌ آهي. اها سنڌ جزيرن کي ناڪام بنايو. عمران خان ۽ مراد علي شاهه الڳ شيون ناهن. عمران خان ۽ پيپلز پارٽي الڳ شيون ناهن. وفاقي حڪومت ۽ صوبائي حڪومت الڳ شيون ناهن. هر شيء ۾ مليل آهن. هنن کي اقتدار ان شرط تي مليو هو. ته توهين قومي اسيمبلي جو بائيڪاٽ نه ڪندؤ، توهين قومي اسيمبلي کي جسٽيفاء ڪندؤ. اڳيان گلزار صاحب ٻڌائي پيو ته اڳيان کڏ آهي، سڄي سنڌ کڏون آهن، انهن مان سنڀالي هلندا آهيون، هتي به سنڀالي هلنداسين. انهن کي اقتدار ان شرط تي مليو هو ته توهين قومي اسيمبلي جو بائيڪاٽ ڪونه ڪندؤ، نواز ليگ بائيڪاٽ ڪندي. توهان قومي اسيمبلي ۾ ويهندؤ ته جيئن عمران جي حڪومت ٺهي سگهي، عيوضي ۾ توهان کي سنڌ ڏينداسين. پاڻ بدي ۾ ڏنل آهيون، پاڻ عيوضي ۾ ڏنل آهيون، پنهنجو اقتدار پئسن جي عيوض عيوضي ۾ ڏنل آهي. تنهن جي ڪري سنڌيو! جزيرن کي پاڻ روڪيو، توهان اسان سنڌ جي عام ماڻهن. مون چيو ته هڪڙي سنڌ آهي جنهن فلاڻن فلاڻن کي هارايو، پر هڪڙي ٻي سنڌ به ته آهي جيڪا اڃا تائين جي ايم سيد کي، رسول بخش پليجي کي، حيدر بخش جتوئي کي، ڄام ساقي کي، سوڀي گيانچنداڻي کي، ابراهيم جويي کي، ذوالفقار علي ڀٽي کي، بينظير ڀٽي کي ۽ سورهيه بادشاهه کي پنهنجي روح ۾ ۽ پنهنجي دل ۾ سانڍي ويٺي آهي، سنڌ جي شهيدن سان پنهنجو ناتو جوڙي ويٺي آهي، اها به سنڌ آهي جيڪا جڙي پئي آهي پٽ وانگر انهن سان ته سنڌيو! توهين آهيو، توهين نوجوان آهيو، توهين عورتون آهيو، توهين ٻار آهيو، جيڪي سڀ گڏجي جزيرن کي بچائين ٿا، جيڪي سڀ گڏجي ذوالفقار آبادين ۾ بحريه ٽائونن جي آڏو مدافعت ڪن ٿا، ديوار بنجن ٿا. هڪڙي اها به سنڌ برابر آهي، جنهن ۾ رنڪلون، لتائون، آشائون ۽ جمنائون اغوا ٿين ٿيون، پر هڪڙي هيء به سنڌ آهي، جنهن ۾ سيالڪوٽ وانگر ڪنهن ماڻهوء کي رستي تي قتل نٿو ڪيو وڃي سرون هڻي، ميان چنيوٽ وانگر ڪنهن ماڻهوء کي ماريو نٿو وڃي، جنهن سنڌ ۾ شيعا ۽ سني هڪڙي شهر ۽ هڪڙي ڳوٺ ۾ ڀائرن وانگر رهن ٿا، جتي هندن جي تحفظ لاء سنڌ جو سنڌي مسلمان پهرين صف ۾ بيٺو آهي، جتي ڏياريون، ڪرسمسون، هوليون ۽ عيدون گڏجي ملهائين ٿيون، اها سنڌ آهي. ان سنڌ کي طاقتور بنائڻو آ، ان سنڌ کي مضبوط بنائڻو آ، رواداري واري، برابري واري، انصاف واري، پر ان سڀني کان اهم ڳالهه ميرٽ واري. سنڌيو شارٽ ڪٽس جو رستو ڇڏي ڏيو. امتحان ۾ پاس ٿيڻ لا مارڪون وٺڻ جو طريقو ڇڏي ڏيو. ڳوٺ جي انڌي منڊي اسڪول ۾ وياسين نه وياسين ماستر کي چئي ڪم ٽپائڻ وارو رستو ڇڏي ڏيو. پنهنجي ٻارن کي چئو ته پڙهو. سنڌ جو مقابلو هٿيارن سان ڪونهي. هي دور هٿيارن جو ڪونهي. يوڪرين آهي اڄ. يوڪرين ۾ 60 70 80 ماڻهو مري چڪا آهن. مٿان بمباري پئي ٿئي، هن ۾ ڪو ٿوري زمين تي ماڻهو بندوق کڻي اچي وڙهندو، اتان دودو سومرو لهندو، اتان علاؤالدين خلجي هاٿي تي چڙهي لهندو، تلوار هوندي ڦيرائيندا وي، هتي ايندو ڊرون، مٿان هوندو ڊرون، افغانين سان آمريڪي ٿوري سامهون پئي وڙهيا، تنهن جي ڪري هي عقل ۽ ٽيڪنالاجي جو دور آهي، هي ميرٽ جو دور آهي، هي اتحاد جو دور آهي، سنڌ جي سياسي پارٽين وڏو عرصو هڪ ٻئي کي شڪست ڏيڻ ۾ صرف ڪري ڇڏيو. وڏو عرصو لڳو، هن هن تي ڪتاب لکيو، هن هن تي ڪتاب لکيو. ڏي جواب، وٺ جواب، تو مضمون لکيو، آئون تو تي ڊبل مضمون لکندس. هڪ ٻئي کي ايجنٽ، غدار، ڇاڙتا، مهاجر سامراج، پنجاب سامراج، اسٽيبلشمينٽ، وڏيرا، الزام، الزام، الزام. انهن الزامن ۾ سياسي ڪارڪن ۽ اڳواڻ کچيندا ويا. سنڌ هارائيندي. سياسي ڪارڪن ۽ اڳواڻ پنهنجي ڪارڪنن ذريعي شاباس ۽ جئه جئڪار راند ڪرائيندا ويا. سنڌ ٻه ٻه پير پٺتي هٽندي وئي. سنڌ کي اڳتي آڻڻو آ. پنهنجي ذاتي شين کي توهان کي خبر آهي مون تي ڪيڏا حملا، ڪيڏيون مخالفتون، ڪيڏا تبرا، ڪيڏا انهن تبرن. الزامن، مخالفن کي آئون جوتي جي نوڪ تي رکندو آهيان ۽ آء پنهنجي وطن سان بيٺو هوندو آهيان. تنهن جي ڪري ياد رکو سنڌ نئين سنڌ ڪر کڻي اٿري پئي، نئين سنڌ بيدار پئي ٿئي، نئين سنڌ ميدان ۾ پئي لهي. ميرٽ واري ڏسو ته هڪڙو مينگهواڙ ڇوڪرو سي ايس ايس پاس ڪري ٿو. ڏسو ته هڪڙي نياڻي غريب گهوٽڪين ۽ ميرپور ماٿيلن ۽ ڏهرڪين جي سا اسسٽنٽ ڪمشنر ٿئي ٿي. ڏسو ٿا ته توهان جا جج راڻا ڀڳوان داس جهڙا ڄمي بيهن ٿا، مختار جوڻيجي جهڙا ڄمي بيهن ٿا، سجاد علي شاهه جهڙا سپريم ڪورٽ ۾ ڪنهن جي ڊڪٽيشن نٿا وٺن ڄمي بيهي رهن ٿا. ان قسم جي سنڌ کپي، ان قسم جي سنڌ کپي جيڪا هيئن دبنگن جي آڏو اکيون اکين ۾ ملائي چوي، اسين انڪار ٿا ڪيون، اسين ڪونه جهڪنداسين. تنهنجي ڪري آئون توهان کي هن پروگرام جي ڪاميابي تي مبارڪباد ٿو ڏيان. آئون توهان سڀني مان اميد ٿو رکان. مون کي خوشي آهي ته سنڌ جا ماڻهو آهستي آهستي هڪ ٻئي کي ويجهو اچن ٿا. آئون توهان کي گذارش ٿو ڪيان، منهنجون ڪي ڳالهيون توهان کي هينئر سمجهه ۾ شايد نه اچن. آئون توهان کي گذارش ٿو ڪيان ته پنهنجي جارحانه زبان کي ڪنٽرول ڪيو. سڄي سنڌ کي، رڳو توهان کي نه، پنهنجي پاڻ کي، پنهنجي پاڻ کي ته پاڻ الزامن کي. ذاتي دشمنين تي کڻي نه وڃون. توهان منهنجي واتان ڪڏهن نه ٻڌو هوندو ته آئون ڪو فريال ٽالپر صاحبه يا بشريٰ بي بي صاحبه يا مريم نواز صاحبه جي خلاف ڪو گٿو لفظ ڳالهايان. توهان نه ٻڌندؤ، اسان جي ٻي سياسي ليڊرشپ کان به نه ٻڌندؤ ته اهي پرسنل اٽيڪ ڪن. سنڌ ۾ مذهبي جيڪي ماڻهو آهن، آئون توهان کي گذارش ڪندس انهن کان به نفرت نه ڪيو. جيڪي مذهبي ڌرين جا ماڻهو آهن ۽ اهي مذهبي رستو اختيار ڪن ٿا پر سنڌ جي اشوز تي توهان سان گڏ آهن، انهن کي پنهنجي ڀاڪر ۾ کڻو. اهي جي يو آء جا هجن، اهي جي يو پي جا هجن، جماعت اسلامي جا هجن، اهي وحدت مسلمين جا هجن. پاڻ کي هڪڙو وڏو فريم ورڪ ٺاهڻو آ. پنهنجي نگاهه، اسڪاء از the limit, پاڻ کي سمورين ڌرين کي ڀاڪر ۾، ڇاڪاڻ ته پنهنجو دشمن طاقتور آ. ان طاقتور دشمن سان اڪيلي اڪيلي سر ٽڪرائي، هڪ ٻئي سان ٽڪرائي صلاحيتون ۽ انرجيز ورهائي نٿا وڙهي سگهون. تنهن جي ڪري سڀني کي ڀاڪر ۾ جهليو، پنهنجي منهن ڪنڊ ۾ ويهي چئي ڇڏيوس ته هن ڳالهه سان اختلاف ٿو رکان، هيئن نه ڪرين ها، پبلڪلي ڪنڊيم نه ڪيو، پبلڪلي آئون هن پليٽ فارم تان آئون چوان ٿو. پيپلز پارٽي ۾ ڪو ڪارڪن آهي ۽ اهو پنهنجي قيادت جي سنڌ دشمن پاليسي سان سهمت ناهي، ان کي پنهنجو ساٿي سمجهو، ان کي ڌڪي وڌيڪ انهن جي ويجهو وڃڻ نه ڏيو. Sindh ۾ peoples party ۾، Nawaz league ۾، P T I ۾، functional league ۾، ڪنهن به پارٽي ۾ ڪي چڱا ڪارڪنن انهن کي پاڻ سان کڻو. هي ايس يو پي، هي شهيد ڀٽو، هي جسقم، هي جي ايس اين محاذ، هي سڀ پارٽيون پنهنجون آهن. انهن جا ڪارڪن پسو پيش سنڌ جي مسئلن تي پاڻ سڀني سان گڏ بيهندا. انهن سڀني کي پاڻ سان گڏ کڻڻو آ. هڪڙي وڏو لشڪر ٺاهڻو آ. لشڪر سان وڙهڻ لاء هڪڙو وڏو لشڪر ٺاهڻو آ. ننڍڙي لشڪر سان ڪم نه هلندو. ۽ آخر ۾، ۽ آخر ۾ جيڪي دوست. پنهنجي گهرن ۾ ويٺا آهن ۽ چون ٿا ته هلي هلي خبرون ڪري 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 توهان کي هڙ حاصل ڇا ٿيو؟ مليو ڇا؟ ابا فلاڻا تون 20 سال کان لڳو پيو آهين، ابا فلاڻا تون 30 سال کان لڳو پيو آهين، ابا فلاڻي پارٽي جا وائيس پريزيڊنٽ، جنرل سيڪريٽري، چيئرمين، هلي هلي ڄڙ نڪري ويو. اقتدار ۾ ته ٻيا ويٺا آهن، سيٽ به ڪونه ٿا کٽو. ووٽ به توهان کي ملن سئو، 200، 500، 5000، 10,000، 15,000، ڪائونسلري به ڪونه ٿا کٽو، ايم پي اي به ڪونه ٿا ٿيو، ايم اين اي به ڪونه ٿا ٿيو، پوء فائدو ڪهڙو؟ پوء وڃي او هن واهيات ۽ موقعي پرست ۽ سنڌ دشمن ٽولي سان ڇو نٿا گڏجو؟ انهن کي آئون ٻڌائڻ چاهيان ٿو توهان جي پاران ته اسين رڳو فرض سمجهي ڪونه بيٺا آهيون، رڳو فرض نه، فرض به. سچ ٻڌايان اسان کي پنهنجي وطن پاران لڙڻ ۾ مزو ٿو اچي. اسين انجواء ٿا ڪيون، اسين مزو ٿا وٺون، اسين پرائيڊ ٿا فيل ڪيون، اسين غرور ٿا فيل ڪيون ته اسين هن قافلي جو حصو آهيون، سنڌ دوست قافلي جو حصو آهيون، سنڌ سان پيار ڪندڙ ماڻهن جي قافلي جو حصو آهيون. تنهن جي ڪري جيڪي گهرن ۾ ويٺا آهن، جيڪي مهڻا ٿا ڏين، جيڪي لطيف سائين چيو آهي نه، ڳوڙها ٻئي پار، ٻنهي پاسي، سهڻي کي چيو اٿس، ڳوڙها ٻئي پار، سهڻي پئي چئي، ڳوڙها ٻئي، ٻئي پاسا وزني آهن، ٻئي پاسا ڳرا آهن، ڳوڙها ٻئي پار، هيون حيرت ۾. درياء ۾ وڃڻو هئس، ٻه پاسا ڪهڙا؟ چي وڃان، چي ويهان ته وير م ٿئي. ڳورا ٻئي پار، هينئون حيرت ۾ پيو، چي ويهان ته وير م ٿئي، نينهن ۾ پوء نهار. چي وڃان ته واڪو ٿئي، پاڙي پوء پچار. هت ٿي وعدي وار، هت سوٽون ڏينم سرتي. هتي وعدي جو سڏ اهي ۽ هتي، هتي ساهيڙيون مهڻا پيون ڏين. تنهن جي ڪري وڏي توقع قادر بخش نيٺ مري ويندو، پوء آئون مري ويندس، پوء جي ايم سيد مري ويو، پوء حيدر بخش جتوئي مري ويو، رسول بخش پليجو مري ويو، ڀٽو به مري ويو، بينظير به مري وئي، سڀ مري وياسين، توهين به سڀ مري ويندؤ، توهين سڀ کي ويٺا هوندؤ يا ٻه ٽي سال پوء سڀ مري وينداسين، پر مرڻ کان پوء پڙ پوٽا، تڙ پوٽا، سڪرات جي هنڌ تي آخري هچڪيء مهل، وينٽيليٽر مهل، وڏو ساهه کڻڻ مهل ماڻهوء کي خبر هجي ته آئون چورن ۾ ٺڳين ۾ بشرن سان گڏ هوس يا پنهنجي قوم سان ۽ پنهنجي وطن سان گڏ بيٺو هوس. تنهن جي ڪري امتحان اهو آهي، ماڻهو اچن نه، هي مثال طور ماڻهو ويٺا آهيو، پر مثال تي 100 ڪرسيون رکيون هجن ها، 100 ڄڻا، پوء چاهي گهڻو فرق پئي. 100 ڄڻا ويٺا هجو يا کڻي 1 ڪروڙ ويٺا هجو، توڙ ڪيو ٿا يا نه، اها ڳالهه اهم آهي. اهم ڳالهه اها آهي. باقي ڪير آيو قافلي ۾، ڪير آيو، ڪنهن ڪلهو ڏنو. لطيف سائين چيو آ سهڻيء لا ته ڪانڌي ڪنگ ٿياس، ماڻهو ئي ڪونه هئا. پوء سهڻي وئي هلي، سڄي دنيا پئي سهڻيء کي ياد ڪري، ان جا ٻيا مائٽ ڪير پڇي ئي ڪونه ٿو. ڪانڌي ڪنگ ٿياس. ڪلها ڪير ڏنا، ڪانڌي ڪير ڪنگ پڪي. ڪانڌي ڪنگ ٿياس، مرڻ جهان وهڻ جنازو سهڻي. جنازو ڪير آهي؟ وهڻ درياء جو وهڪرو جنازو. ڪانڌي ڪنگ ٿياس، وهڻ جنازو سهڻي. ٻگها جي ٻيٽن جا ڪلها تن ڏناس، اکين ملڪ ڏٺاس، توء من ڪاٺو ميار. ملائڪن کي ڏٺئين، تڏهن به پنهنجو محبت ۽ ذهن ۽ ضمير نهار ڏانهس. ائين ٿيو جو جڏهن مري وڃون، تڏهن مرڻ مهل جيڪا آخري هچڪي هجي، اکيون بند ٿيڻ کان اڳ ۾ جيڪڏهن هڪڙي گهڙيء لاء جيڪا چمڪ اچي، ان ۾ هجي ته مون پنهنجي زندگي پنهنجي وطن، پنهنجي مارن، پنهنجي انسانيت ۽ پنهنجي پورهيت عوام لاء گذاري. اهو ڪافي آهي، It's more than sufficient. تنهن جي ڪري جيڪي ڪمزور آهن، ٿڪجي ٿا پون، جيڪي وهمن ورتل آهن، انهن کي آخر ۾ اپيل ٿو ڪيان، آخري لفظ منهنجا استاد بخاري جي نالي ۾ ته اي اٽل آدمي! جيڪي جيڪي ويٺا آهن، اي اٽل آدمي! ڪن جڳن کان وٺي انڌ سان ڌنڌ سان پنڌ سان منهن ڏئي تون پيو آن ٿڪي دل شڪستو نه ٿي. اي اٽل آدمي! ڪن جڳن کان وٺي انڌ سان ڌنڌ سان پنڌ سان منهن ڏئي تون پيو آن ٿڪي دل شڪستو نه ٿي. ڪنهن ڏنو اٿئي ڌڪو يا لڙين آ لڪو، ڇو کلين ٿو ڦڪو، ڇو ٿئين ٿو لڄي، دل شڪستو نه ٿي، ٿورڙو دم پٽي، سگهه ساري سڏي، پير پختا ڪري، ڏند ڪرٽي ڪڏي، اٿ مٿي اٿ مٿي، ڀونء تي ڀر رکي، دل شڪستو نه ٿي، ڏانگ موڙي ته ڏس. نانگ نوڙي اٿئي، پير ٻوڙي ته ڏس، باهه پاڻي اٿئي، ڪنڌ پڪڙي ته ڏس، شينهن ٻڪري اٿئي، عاشقي ۾ اٿي، دل شڪستو نه ٿي، جيئي سنڌ.